ولی و حافظ۔ یا رب محمد و آل محمد، صل علی محمد و آل محمد وعجل۔ صلوات پڑھو۔ ٹائم کیا ہے لالا، ٹائم کیا ہے؟ جتنے جمع ہو، اچی صلوات پڑھو۔ جی۔ بیماراں دی شفایابی واسطے بلند صلوات پڑھو۔ صل علی محمد و آل محمد۔ امام زمانہ دی آمد تے اکھاں بند کر کے اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ حیدری، یا علی۔ دعا اے، جملہ مومنین مومنات دا پاک ذکر تے ٹر آیا، ہنجواں آیا۔ امام زمانہ اپݨی بارگاہ چ منظور فرماوے۔ بانیان مجلس دا صف ماتم وچھایا۔ نذر نیاز، لنگر طعام، ذاکراں دی پڑھائی، مائع کھیر دی ڈپٹی، شام دی مسافرہ سئیݨ منظور فرماوے۔ جیڑھے مومن بے اولاد ہن، مالک جھولیاں آباد کرے۔ جیڑھے مومن بیمار ہن، مالک شفا ݙیواوے۔ جتنے مومنین مومنات حسین مظلوم دے منݨ والے چلے ڳئے ہن، کوئی وارثاں والا یا کوئی بے وارث، خصوصاً اڄ دی مجلس تے جتنے مومنین مومنات تشریف گھن ہن، انہاں دے جو بزرگ لواحقین چلے ڳئے ہن اور خصوصاً بانیان مجلس دے، میݙا جیڑھا بانی ہے منظور حسین، اللہ اوندے جو بزرگ لواحقین چلے ڳئے ہن، انہاں دے درجات بلند فرما۔ ساݙی لکھاں دی ہکا دعا ہے، ساݙے وارث دا جلد ظہور فرما، اکھیاں کوں زیارت کرا۔ اللہ اس قابل بݨا جو امام زمانہ آکھے جو ساݙے نام لیوائن۔ سارے صلوات پڑھو۔ کوئی لمبی مجلس نہیں، حکم آئی۔ میں ڈھیر سارا سفر کر کے آیا تے میں اڳاں ونڄݨا ہے۔ مہربانی ہے ریاض خان دی اور باقی مولا دے مداحاں دی۔ اے اٹھ اٹھی پئے، مسافر ٹر پئے۔ حکم آئی، سارا مضمون شاید نہیں۔ میں آکھے اٹھ اٹھی پئے، مسافر ٹر پئے۔ علی اکبر دی ٻڈھڑی بھیݨ نانی تے ݙاݙی کوں نال لا کے دروازے تے آئی ٻیٹھی ہے۔ تیݙے ٻچڑے جیویں۔ اٹھ اٹھی پئے، مسافر ٹر پئے۔ تہاݙے ٻچڑے جیویں۔ اٹھ اٹھی پئے، مسافر ٹر پئے۔ علی اکبر دی ٻڈھڑی بھیݨ ݙاݙی تے نانی کوں نال لا کے دروازے دے اندروں آئی ٻیٹھی۔ تیݙے ٻچڑے جیویں۔ میں آکھے اٹھ اٹھی پئے، مسافر ٹر پئے۔ علی اکبر دی ٻڈھڑی بھیݨ ݙاݙی تے نانی کوں نال لا کے دروازے دے اندروں آئی ٻیٹھی ہے تے پچھدی ٻیٹھی ہے، ݙاݙی، میکوں ݙسیندیاں رہوے، میݙے کیڑھے سڄݨ دی سواری پئی گزردی؟ جناب عباس دی ماء علی اکبر دی بھیݨ دا متھا چم کے آہدی، ٻیٹھی ساݙے رلے ہیں، اے سواریاں گزردیاں پئین، توں ݙیہدی نئیں ٻیٹھی؟ آکھیس، ݙاݙی، میکوں پیو دی غربت دی قسم، جئیں ویلے دا علی اکبر بھرا میکوں آخری ڳل لا کے ٹرے، میݙیاں اکھیں دی دید مک ڳئی ہے۔ شالا تہاݙے ٻچڑے جیون، شالا تہاݙے ٻچڑے جیون، تساں آباد رہو۔ ݙاݙی، ݙاݙی، جئیں ویلے دا میکوں علی اکبر بھرا آخری ڳل لا کے ٹرے، اوں ویلے کولوں بعد میݙیاں اکھیں دی دید مک ڳئی ہے۔ شالا تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے رہو۔ حکم ہے بانیان دا، ساری مجلس میں نہ پڑھ سڳدا۔ جتنا کجھ طاقت ہے، میں اتنا کجھ پڑھݨا چاہنداں۔ مدینے توں کربلا تئیں اٹھاں دی مہار جناب عباس نپی ہے۔ شبیر گھوڑے دی زین تے کہیں ویلے سڄے لݙ ویندے، کہیں ویلے کھٻے لݙ ویندے۔ منہ بھرا دی عاشق بھیݨ دی دید لڳی۔ ڄاݨدے ہو؟ منہ بھرا دی عاشق بھیݨ۔ میݙا تے گھر ہے۔ میں آکھاں تساں سمجھا نہیں یا میں سمجھاواں نہیں۔ بزرگ آہدے ہن، منہ بھرا دی عاشق بھیݨ کیویں؟ مدینے توں کربلا تئیں بھیݨ سوکھی آئی، بھرا ہی سوکھا ہا۔ او آہدے ہن، شبیر جئیں پاسے گھوڑے دی واڳ ولائی ہے، بھیݨ مامل اچ انہائیں ݙٹھے۔ تہاݙے ٻچڑے جیون، تساں آباد رہو، تہاݙے ٻچڑے جیون۔ جئیں پاسے شبیر گھوڑے دی واڳ ولائی ہے نا، بھیݨ مامل اچ ہی سوکھی آئی۔ جنھ تے حسین گھوڑے دی واڳ ولائی ہے، میݙی سیݨ مامل اچ انہائیں ݙٹھے۔ او آہدن کربلا بݨی مجبوری۔ بھرا دی سواری بلند تھی ڳئی ہے۔ بھیݨ مامل تے آئی۔ لفظ تاں اوکھا ہے۔ بزرگ جو پڑھدے ہن، وت شام تک بھیݨ رجھ ڳئی ہے۔ بھرا دی سواری دیاں واڳاں ہن قاتل کولوں۔ او بزرگ آہدے ہن، کمینے قاتل جنھ تے حسین دے سر دی سانگ انیتی ہے، بھیݨ مامل اچوں ݙٹھا انہائیں ہے۔ بھاویں بازار آ، بھاویں دربار آ، بھاویں رش آ، میݙی سیݨ ݙٹھا انہائیں ہے۔ تہاݙے ٻچڑے جیون۔ ایں واسطے انہاں آکھے، منہ بھرا دی عاشق بھیݨ۔ سݨدے ٻیٹھے ہو نا؟ منہ بھرا دی عاشق بھیݨ دی دید لڳی۔ بی بی آہدی، غازی مہاراں روک، شبیر تھک پئے۔ اٹھ رکے، حسین بادشاہ گھوڑے دی واڳ ولائی۔ غازی اٹھ کیوں رکن؟ نوکر سرویندا ہئی، ہتھ ٻنھ ڳیا آکھس، مولا، اے ڳالھ پچھݨی تے بھیݨ توں پچھ۔ شبیر بھیݨ دے مامل دو ݙیکھ کے فرمیندے، تھک پئیں؟ بی بی آکھے، نہیں، توں نہیں تھک پیا؟ نہیں۔ بی بی آہدی، میں جو ݙیہدی ہاں، کہیں ویلے گھوڑے دی زین اچ سڄے لݙ ویندیں، کہیں ویلے کھٻے لݙ ویندیں، تھک نہیں پیا؟ شبیر آکھے، تھک نہ پیا۔ سچ پچھدیں تے میکوں دھی دا وچھوڑا نہیں ٹرݨے۔ آباد رہویں یار، تہاݙے ٻچڑے جیون۔ شبیر آکھے، میں تھک نہ پیا، میکوں اپݨی ضعیف دھی دا وچھوڑا نہیں ٹرݨے دا۔ شالا آباد رہو، شالا تہاݙے ٻچڑے جیون۔ تھک نہ پیا، میکوں دھی دا وچھوڑا نہیں ٹرݨے دا۔ عباس اٹھاں دی مہار ٹوری ڄل، میں جنگل دے دامن نال ونڄ کے رووݨ دی دوکھ کڈھ گھناں۔ شبیر گھوڑے دی واڳ ولائی۔ جنگل دے دامن نال علی اکبر دے بابے ݙٹھے، ہک فقیر ہے، چھوٹی جیݙی دھی اوندے نال ہے۔ جنگل دے دامن نال ٹردے آندن۔ ہر ݙوجھے قدم تے فقیر دی دھی پیو دے سامݨے ول آندی۔ ہتھ ٻنھ کے آہدی، بابا میں تھک پئی ہاں۔ بابا میں تھک پئی ہاں۔ فقیر آہدے، سواریاں امیراں کول ہوندیاں۔ اساں تاں غریب ہیں، جوانی ہووے، تیݙے پردے سلامت ہوون۔ فقیر دی دھی آہدی، بابا میں تھک پئی ہاں۔ فقیر آہدے، سواریاں امیراں کول ہوندیاں۔ اے ڳالھ فقیر دی تے اوندی دھی دی علی اکبر دے بابے سݨی ہے۔ سݨدے ٻیٹھو نا؟ اے ڳالھ شبیر سݨی ہے۔ ݙوجھی دفعہ فقیر دی دھی پیو کوں آکھے، تھک پئی ہاں۔ فقیر آکھے، سواریاں امیراں کول۔ تریجھی دفعہ فقیر دی دھی پیو دے اڳوں ہتھ ٻنھ کے آہدی ہے کہ بابا، اگر توں اجازت ݙیویں تو میں اتھائیں علی اکبر دے بابے کوں ہکل ماراں چا۔ آباد رہویں یار، تہاݙے ٻچڑے جیون۔ وݙی منظوری علی مجلس۔ بابا توں آکھیں تو میں علی اکبر دے بابے کوں ہکل ماراں چا۔ اتھائیں فقیر دھی کوں آکھے، میں حسین نال رٹھا ہویاں۔ اے ڳالھ علی اکبر دا بابا سݨ کے گھوڑے دی واڳ ولائیس۔ سامݨے آ کے آہدے، فقیرا، گرمی دے موسم تے دھی کوں نال لا کے کتھاں ڳیا ہویں؟ فقیر آکھے، میݙی لمبی کہاݨی ہے۔ شبیر آہدے، توں سݨوا۔ فقیر آکھے، کہاݨی لمبی ہے، گرمی ٻہوں ݙاڈھی، توں میکوں امیر ݙسدا ہیں۔ شبیر آہدے، توں کہاݨی سݨا۔ فقیر آہدے، گرمی ڈھیر ہے۔ شبیر آہدے، توں کہاݨی سݨا، میں تاں اپݨے آپ کوں ہیلک ودا کرینداں۔ متاں کݙاں میں اللہ راہسی کوں دھپ تے سمݨا پئے ونڄے۔ آباد رہویں یار، تیݙے ٻچڑے جیون۔ ہݨ علی اکبر دا بابا سݨدا کھڑے تے فقیر حال کھڑا ݙیندے، آہدے، امیرا، حسین مدینے والے کوں ڄاݨدیں؟ شبیر آکھے، ڄاݨداں۔ آکھس، میں اوندا مرید ہاں۔ حسین فرمیندے، ٹھیک ہے۔ امیرا، میݙا وطن عراق ہے۔ شبیر آکھے، ٹھیک۔ ہر سال میں عراق اچوں آندا ہم، علی اکبر دے بابے دی زیارت کر کے وطن تے ول ویندا ہم۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ امیرا، ہک سال میں تیاری کیتی ہے، میݙی ایہا دھی ڄم پئی ہے۔ مجبوری بݨ ڳئی، میں علی اکبر دے بابے کوں ملݨ نہ ونڄ سڳا۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ امیرا، کجھ عرصے دے بعد میں تیاری کیتی، ونڄاں علی اکبر دے بابے دی زیارت کر آواں، وت ایندی ماء مر ڳئی ہے، وت ایندی یتیمی میکوں نہیں ونڄݨ ݙتا۔ شبیر آکھے، ٹھیک ہے۔ آہدے، امیرا، کجھ عرصے دے بعد ٹرݨ پھرݨ دی آ تھئی ہے۔ میں تیاری کیتی ہے، ایکوں ہمسایاں دے گھر چا ٹکاواں۔ ہݨ ونڄ کے علی اکبر دے بابے دی زیارت کر آواں۔ اتنے تے شبیر آکھے، ٹھیک۔ آہدے، امیرا، دھیاں کوئی نماݨی راکھی ہوندیاں۔ فقیر آکھے، دھیاں کوئی نماݨی راکھی ہوندیاں۔ جیلے میں آخری وداع دھی نال کیتے نا، تے میݙیاں بے انداز ہنجوں ڈھٹھین، میکوں دھی آہدی، بابا، اوں حسین دا ناں ہی، جیندا ہر ساہ نال ناں چیندیں، روندا کیوں ہیں؟ امیرا، سچاں دا مرید ہم، سچی ڳالھ دھی کوں ݙسی ہم، جیندا واسطہ ݙتے ہی اوں حسین کوں مدینے ملݨ پیا وینداں۔ اتنے تئیں شبیر آکھے، ٹھیک ہے۔ آہدے، امیرا، میکوں دھی آہدی، بابا، توں جیلے مدینے ویسیں، علی اکبر دا بابا تیݙے کولوں پچھسی گھر دے حالات۔ بابا، جئیں ویلے تیں ݙسا نا مولا کوں، میݙی چھوٹی جیݙی دھی ہئی، میں اوکوں لڳڑے گھر اچ ٹکا کے تہاکوں ملݨ آیا۔ امیرا، میکوں دھی آہدی، بابا، تیݙے اتے علی اکبر دا بابا ناراض تھیسی۔ شالا تہاݙے ٻچڑے جیون یار، شالا تہاݙے ٻچڑے جیون۔ میکوں دھی آہدی، بابا، جیلے تیں مولا کوں ݙسا نا جو مولا، میݙی چھوٹی جیݙی دھی ہئی، ہئی وی یتیم، میں اوکوں لڳڑے گھر اچ ٹکا کے تہاکوں ملݨ آیا۔ میکوں دھی آہدی، بابا، تیݙے اتے علی اکبر دا بابا ناراض تھیسی۔ توں میݙی زبانی سݨ کے رو پئیں، شبیر چپ رہیا ہوسی۔ گھوڑے دی کوچ تے متھا مار کے حسین آہدے، اے سچ آہدی ہئی، دھیاں ہکلیاں لڳڑے گھراں چ نہیں ٹکیندیاں۔ آباد رہویں یار، آباد رہویں یار، تہاݙے ٻچڑے جیون، تساں وسدے رہو۔ دھیاں ہکلیاں لڳڑے گھراں چ نہیں ٹکیندیاں۔ اچھا، مدینے ڳیا ہاویں؟ دھی کوں نال لا کے مدینے ڳیا ہم۔ حسین فرمیندے، کوئی مدینے دا حال، میں زیادہ پڑھ ڳیاں۔ فقیر آہدے، امیرا، ونڄݨ توں نہ ونڄاں تاں چنڳا ہا۔ حسین فرمیندے، بے شکر تھیا۔ نہیں امیرا۔ حسین آہدے، حال لے۔ آہدے، امیرا، ٻݙدی دیگر ہئی، ݙینہہ لہندا پیا۔ اساں ݙوہیں پیو تے دھی نبی دے روضے دا طواف ودے کریندے ہاسے۔ یا نبی دے روضے دے وچوں ہک مستور ویݨ کر کے آکھے، ہائے او میں اللہ راسݨ دا بابا۔ شالا توں وسدا رہویں، شالا توں آباد رہویں۔ نبی دے روضے دے وچوں ہک مستور ویݨ کر کے آکھے، ہائے او میں اللہ راسݨ دے سڄݨو۔ تہاݙے ٻچڑے جیون یار، تساں آباد رہو۔ او مستور ویݨ کیتے، ہائے او میں اللہ راسݨ دا بابا۔ امیرا، او مستور دا ایݙا ݙکھا ویݨ ہئی، جئیں نبی دی ذری ایراں توں چوٹی تئیں ہلائی ہے۔ میں دھی کوں آکھے، پتہ کر کون مستور رل ڳئی۔ امیرا، میݙی دھی اندر ڳئی ہے، تھوڑی دیر دے بعد میں ݙٹھے تاں وال کھولی ودی ہئی، سر اچ مٹی۔ میں آکھے، اے حال کیوں بݨائی میکوں دھی؟ آہدی، بابا اڄڑ ڳئے۔ نبی دے روضے دا مجاور عراق ٹر ڳئے۔ 40 گھر دا دروازہ بند ہے، لگڑی حویلی ہے، علی اکبر دی ٻڈھڑی بھیݨ ہے، ویڑھے دے درمیان یتیماں کوں ستی پئی ہے۔ آباد رہویں، آباد رہویں، تہاݙے ٻچڑے جیون۔ علی اکبر دی ضعیف بھیݨ ہے، 40 گھر دا دروازہ بند ہے، ویڑھے دے درمیان ایویں ستی پئی ہے جیویں یتیم سمدن، غربت دے ویݨ پئی کریندی ہے۔ امیرا، علی اکبر دی بھیݨ دے ویݨاں ساکوں سمݨ نہیں ݙتا۔ رات گزر ڳئی، ݙینہہ تھئے، میں دھی کوں آکھے، ونڄ پتہ کر آ۔ میں مکا چھوڑا بیان۔ پتہ کر آ، ساݙا وطن عراق ہے، سئیݨ دے سڄݨ عراق ٹر ڳئے۔ امیرا میݙی دھی اندر ڳئی ہے۔ اے جملہ میں کہیں مجلس تے آہداں۔ سیدزادہ، ہر مجلس تے نہ پڑھدا، کہیں مجلس تے آہداں۔ فقیر حسین کوں آکھیا، امیرا، اے ڳنڈھڑی ݙٹھی وی؟ اے جیڑھی میݙی دھی چائی کھڑی ہے، اے ݙتی ہے علی اکبر دی بھیݨ۔ مدینے توں گھن کے ایں جا دے آنا تئیں ہر قدم نال میں دھی کوں آکھیا، میکوں ݙے، تیکوں ساہی ݙیواں۔ میکوں آہدی، اے کوئی عام ڳنڈھڑی ہے؟ بابا، اے ݙتی ہے علی اکبر دی بھیݨ، توں ایکوں ہتھ ہی نہیں لا سڳدا۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ اے کوئی عام ڳنڈھڑی ہے جیڑھی علی اکبر دی بھیݨ ݙتی ہے، توں ایکوں ہتھ ہی نہیں لا سڳدا۔ امیرا، دعا منگ۔ اے میݙی دھی علی اکبر دی بھیݨ دے کئی سنیہے گھدی کھڑی ہے۔ اے سامان امانت گھدی کھڑی۔ ہݨ توں دعا منگ، ساکوں علی اکبر دا بابا مل پووے۔ اساں اوکوں دھی دے سنیہے ݙیوݨے۔ شبیر گھوڑے دی ہک رکاب تے ول ڳئی ہے۔ ہولے ہولے آہدے، فقیرا، دھی کوں آکھ کوئی سنیہا علی اکبر دی بھیݨ دا میکوں سݨاوے۔ تیݙے ٻچڑے جیون، توں آباد رہویں۔ سید آہدے، فقیرا، دھی کوں آکھ ہک سنیہا علی اکبر دی بھیݨ دا میکوں سݨاوے۔ فقیر دھی کوں آہدے، میݙی دھی ولا ݙیکھ، اے وی کوئی مومن ودا روندا ہے، جیندی ہک ہک اکھ ہے، پنج پنج سیݨاں، ایکوں اکبر دی بھیݨ دا سنیہا ݙے۔ غیرت آلیاؤ، فقیر دی دھی حسین دے منہ دو ݙٹھا ہے، وت چپ کر ڳئی ہے۔ تیاری کریسیں۔ جیڑھا بندہ آئی رووݨ ہے، ݙوجھی دفعہ شبیر آہدے، دھی کوں آکھ جلدی کرے، میݙا جگر چریندا ہے۔ سید آہدے، میکوں ݙساوے، اکبر دی بھیݨ دی لگڑی حویلی اچ کیویں نبھدی پئی ہے۔ آباد رہویں، آباد رہویں، میݙو ݙیہدا رہویں، تیݙے ٻچڑے جیون۔ ݙوجھی دفعہ فقیر دی دھی حسین دے منہ دو ݙٹھے، وت چپ کر ڳئی ہے۔ تریجھی دفعہ فقیر آہدے، جلدی کر، سنیہا ݙے۔ متاں اللہ راسی گھوڑے توں جھݨ پووے۔ وطن آلیاؤ، فقیر دی دھی حسین دے منہ دو ݙٹھے، وت پیو دے اڳوں ہتھ ٻدھن۔ ہتھ ٻنھ کے آہدی ہے، بابا، میں تاں آہدی ہاں، توں بھل ڳئیں۔ آباد رہویں، آباد رہویں۔ آہدی ہے، بابا، میں تاں آہدی ہاں، اڄ توں بھل ڳئیں۔ آہدی ہے، بابا، میں تاں آہدی ہاں، توں بھل ڳئیں۔ فقیر آہدے، کیویں میݙی دھی؟ آہدی ہے، بابا، میں تاں آہدی ہاں، اکبر دا بابا ایہو ہے۔ آہدی ہے، بابا، میں آہدی ہاں، بیمار دھی دا بابا ایہو ہے۔ آباد رہویں، آباد رہویں، آباد رہویں۔ آہدی ہے، بابا، میں تاں آہدی ہاں۔ آہدی اے، بابا میں تاں آہدی ہاں، غازی دا بھرا ایہو ہے۔ جیڑھا بندہ اڄݨ ہی نہیں رنا۔ مصائب میݙی پنی ہوئی خرائط ہے۔ ہر بندے دی اکھ دا ضامن۔ آہدی اے، بابا میں تاں آہدی ہاں، عالیہ دا بھرا ایہو ہے۔ آہدی اے، بابا میں تاں آہدی ہاں، بیمار دھی دا بابا ایہو ہے۔ شالا وسدا ہوویں، شالا آباد رہویں۔ فقیر آہدے، توں کیویں ڄاݨدی؟ توں کیویں ڄاݨدی جو علی اکبر دا بابا ایہو ہے؟ فقیر دی دھی آہدی ہے، بابا اے ایویں روندا ہے جیویں پیو دھیاں دے ݙکھ اچ روندے نا۔ آہدی ہے، بابا اے ایویں کھڑا روندا ہے جیویں پیو دھیاں دے ݙکھ اچ روندے نا۔ شالا آباد رہویں یار، آباد رہویں۔ بابا اے ایویں روندا ہے جیویں او روندی ہئی۔ بابا ایندیاں تے اوندیاں شکلاں ملدیاں ہن۔ تھک پئے ہو؟ ایندیاں تے اوندیاں شکلاں ملدیاں ہن۔ اے ایویں روندا ہے جیویں پیو دھیاں دے ݙکھ اچ روندے ہن۔ فقیر حسین دے قدم نپن۔ اوں ویلے ݙسیسیں جیں ویلے اساں پیو دھی مر ویسوں۔ شبیر آہدے، سچ کھڑی آہدی ہے، اکبر دا بابا میں ہاں، عالیہ دا ویر میں ہاں، ٻڈھڑی دھی دا بابا میں ہاں۔ شالا آباد رہویں یار، شالا توں وسدا رہویں۔ اڳے پرے روندی کھڑی ہئی، وت نیڑے تھی آئی ہے۔ شبیر آہدے، ݙس میݙی دھی دی کیویں نبھدی پئی ہے؟ آہدی ہے، جے توں اکبر دا بابا ہیں تاں گھوڑے توں لہہ آ۔ شبیر زین چھوڑیے، ݙس میݙی دھی دی کیویں نبھدی پئی ہے؟ آہدی ہے، ناراض نہ ہوویں۔ آخری میں، ناراض نہ ہوویں۔ توں آکھیں تاں میں سنیہا اونویں ݙیواں جیویں میں ݙیکھ آئی ہاں۔ شبیر آہدے، ݙس کیویں پئی نبھدی ہے؟ حسین ݙیہدا رہیا ہے۔ فقیر دی دھی مٹی تے ٻہہ کے اپݨے وال کھولݨ لڳ ڳئی ہے۔ شبیر ݙیہدا رہیا ہے، فقیر دی دھی اپݨے سر اچ مٹی رلائی ہے۔ حسین ݙیہدا رہیا ہے، مٹی تے ایویں ستی ہے جیویں یتیم سمدن۔ آہدی ہے، تیری بھیݨ دی چادر دی قسم ہے، میں اکھیں نال ݙیکھ آئی ہاں۔ 40 گھر دا دروازہ بند ہئی، ویڑھے دے درمیان ایویں مٹی تے ستی پئی ہئی۔ عراق دو منہ کر کے پئی آہدی، اکبر بھرا، ہݨ تاں میں مرݨ آلی ہاں۔ آہدی ہئی، توڑے کوئی دوا لوا، لگڑی حویلی ہے، میں بیمار ہاں۔ ماشاءاللہ، مولا سلامت رکھے۔ ماشاءاللہ بھی ماشاءاللہ۔